السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، هن لباس لكم وأنتم لباس لهن، وقال النبي صلى الله عليه وسلم، يا معشر الشباب، من استطاع منكم الباء فليتزوج، فإنه أغض للبصر وأحسن للفرج. أو كما قال عليه الصلاة والسلام، رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم أعز الإسلام والمسلمين، وذلل الكفر والكافرين. اللهم إنا نسألك علما نافعا، وعملا متقبلا، ورزقا حلالا طيبا. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات، والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. يسيت بسسان قسي برني لا إله إلا الله. د
دل پٹھ شاہ ست خالن یہ لا الہ الا اللہ. یچھت پچھسان گچھ پرن یہ لا الہ الا اللہ. انورا مرشد کامل ون یہ انورا مرشد کامل ون یہ اللہ چھ مولا شہنشاہ. آب توحیدک پیالا چنیے لا الہ الا اللہ. دل پٹھ شاہ ست خالنیے لا الہ الا اللہ. سری تعریف اللہ تعالیٰ حق سزاوار یم اللہ تعالیٰ اسیت بابرکت مجلس اندر جمع فرمائے. اللہ تعالیٰ کرین یہ جمع گسن پنس دربارس مز قبول. درود سلام سن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ مبعوث فرمائے سرس انسانیت اسکن یمن پٹھ ایمان ان واجب یمن پٹھ درود و سلام سوزن عظیم عبادت. اللہم صلی وسلم علی نبینا محمد وعلی آلہ واصحابہ وسلم تسلیما کثیرا کثیرا. حمد و ثنا تو درود و سلام بعد اسلام چ نکہچ ترغیب دسمز قرآن مقدس اسمز چھ رب سورہ الرعد کے حوال فرماون یم تی اللہ تعالیٰ پیغمبران عظام علیہ السلام مبعوث فرمائے اور رب فرماون تم سری پیغمبر اس عیال ول تو اولاد ول. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اکس حدیث ساندر تم کور بیان پیغمبرن ہن چھ ژور چیز مشترک رود مت ژور سنت چھ پیغمبرن ہند مشترک رود مت. نمبر اکھ سری پیغمبر اس مسواک کرن مسواک کرن چھ اوئی پسند تہندس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس. نمبر ز سری پیغمبر اس عطر ملن عطر ملن چھ پسند تہندس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تریم فرموک سری پیغمبر اس باہیا اوئی چھ باہیا تہند پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ژور مشترک سنت کورک پیغمبرن ہند بیان سری پیغمبر اس نکاح کرن پسند کرن اوئی چھ نکاح پسند تہندس پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. گو نکاح چھ ترغیب قرآن مجیدن تہ کرمژ نکاح چھ ترغیب رسول رحمت تہ دژمژ. اس میں حدیث خطبہ مسنون سندر پڑ تہ مز آس حدیث تقریباً سارن یاد نبی علیہ السلام فرمو یا معشر الشباب اے امت کیوں نوجوانو من استطاع منکم الباء فلیتزوج یتھی تو استطاعت لبیو فوری طور کریو استطاعت لبن پت کریو فوری طور نکاح. یہ سز تہ معاشرس من چھو نا وچھن یہ انار کی پھہلت بے حیائی ژپری بے شرمی ژپری بدکاری ژپر ام چیزن سون معاشر پنس لپیٹس مز نیمت یہ انار کی پھلنک بڑ وجہ شو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر بیان یا معشر الشباب اے امت کیوں نوجوانو من استطاع منکم الباء فلیتزوج یتھی تو استطاعت لبیو تو کریو نکاح. ات من پیار ملازمت کار میل بزنس کار گھس کھڑا کور کار ای ملازم رشت ہیت ٹھیک در رشت ہیت پیارن چھن بیان کرن سیدنا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ تم فرماون مے کر نصیحت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کر نصیحت نبی علیہ السلام
حضرت علی رضی اللہ تعالی عنہ کیا واتھن نبی صلی اللہ علیہ وسلم رشتہ کن واتھن پتر بھائی رشتہ کن واتھن پتر یہ اس اخر رشتہ بیا اخر رشتہ أمس أسد پنن كور رشت اسمز دي اسمز پنن دكتر نازنين أسد رشت سندر دي اسمز يسن نام مبارك حضرت فاطمة الزهراء رضي الله تعالى يمس نبي صلى الله عليه وسلم اس كيا حضرت اس يمس زام تيري داماد اس رسول رحمت صلى الله عليه وسلم اسد اور أمس كوتا احترام اس محمد الرسول الله کرن صلى الله عليه اگ دوگو پانو ان دون بسن درمیان تلق قلمی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چل پن گر تشریف دوپہرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پرسو کت سچ خاندار کت سچ حضرت علی رضی اللہ تعالیٰ تمو کور عرض اسی دون درمیان گئی تلق قلمی یا رسول اللہ پانوین گو ملال پانوین گو تیزر فرمس وائن کود گو عرض کرن دو پن تم چل پن نگری میں شن معلوم کت جائی گئی یا رسول اللہ دپن پان ادرا اس تلاش کرنی محمد الرسول اللہ پان ادرا اس ساڑنی ساڑن ساڑن ویت مسجد نبی سندر سان دل کرار سانن چشمن ہن شہجار امت غم خار محمد الرسول اللہ صلى الله عليه وسلم يمويد باني مسجد نبوي سندر اتلوبوك حضرت علي رضي الله تعالى عنه ناني پتري پت داخت رويت يمو ترومت ناني پتري پت آرام پتري هنزي گارد لاريمز جسم مبارك اس مبارك جسم اس لاريمز سي گارد نزدیق گئس رسول اکرم صلى الله عليه وسلم کیا وہ نحس يا ابا تراب قم يا ابا تراب خراغس ابا تراب گو اي ميسي باب خراغس قم يا ابا تراب پتوس علی رضی اللہ تعالی عنہ بیان کرن مشو لقبو اندر مشو کنیتو اندر ابو تراب کنیت سر خود زیادہ پسند کیازی کنیت چھمی دچمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ عنہ کرن بیان دپن مکرک نصیحت کیا ون ہم اے علی رضی اللہ تعالی عنہ پانچن چیزن منز میان گبر کرن جلدی کسن چیزن منز پانچن چیزن منز نمبر آخ پر مهم میان گبر نماز پڑھن اس منز جلدی کرن قبل اس کے کی نماز گسی فوت مؤذن دی آزان دکان گس اتی تراؤ کام گس اتی تراؤ آفسچ کام اتی دکانچ کام اتی حساب و کتاب اتی زمینداری اتی گوڑ گس مسلمان پنن قدم نن کت مسجد کن علی رضی اللہ فرض نماز پڑھنس مز ازی میانی گبر کرن جلدی قبل اس کے کی نماز گسی یت پڑھنا اس ونن ہے اینا پڑھنا پت پڑھو شامن پڑھو دوپہرن پڑھو پچھن سا پڑھنے یو شیخ ونن شیخ نور الدین رحمت اللہ شیخ ونن وقتش نماز شی تخت سرندو وقتش نماز شی بندگی ما جو ہم شیرو گوش تھزو یمن کلامن کن وشو کیا ونن شیخ رحمت اللہ علیہ وقت چ نماز شی تخت سرندو وقت چ نماز شی بندگی بیا وقت نماز شی مزاخت کھندو بیا وقت نماز شی شرمندگی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن بیان تم فرماون یل قیامت گسی باپا اللہ تعالیٰ کتھی گوڑ حساب نماز یمس نماز مکمل آسے امس گسن باقی مروحل سہل تو آسد یمس نماز ہی نا مکمل آسے باقی مروحل آسن اسن خطر کٹھن اللہ تعالیٰ کرن اثر نی رت ہدایت اور اس بنائن پاک نماز اللہ تعالیٰ اے علی رضی اللہ نماز پڑھنس مزاج جلدی کرن قبل اس کے کی نماز گسی فوت نمبر ز فرمس میان خبر توب کرنس مزاج جلدی کرن قبل اس کے کی سپی ملاقات کرن ملک الموت سوت یہ لیت کونسی نصیحت کرن ہے توب کر سا دپن ہے اینا کرن میں کیا مرین مون چھے چومت نا زندگی شونی کافی زیادہ طویل زندگی شونی طویل عمر چھ بھائی لکوٹ چھس بھائی جوان چھس
مشان مريني وين شومت اينا توبة كارنا ناس دقود جوويني هنديم وري انجوي كارنا پتی توبة كون چون زانن كارترا يه زندگي ساعت اشو ان كسيت مجلس مز موجود كيا خبر صبحنا آسوايا ناسوا كون چون زانن اوه كرخ عبدالله ابن عمر رضي الله تعالى نوس نصيحت كيا فرموان سيا غلام اي ميان غبر اي ميان غبر ولسن نصيحت كري محمد الرسول الله صلى الله عليه وسلم اذا امسيت فلا تنتظر الصباح واذا اصبحت فلا تنتظر المساء وخذ من صحتك لمرضك ومن حياتك لموتك فرموس مياني غبر نصيحت چي يل صبح سي واتن شام سوزن پرارن يل شام سي واتن صبح سوزن پرارن مانا گو مياني غبر نشيت صبح پانستام نشيت شام پانستام صبحن وچ آفتاب کھسن شامن وچھون ای آفتاب لوسن کہن چھن زانن شامن وچ آفتاب لوسن صبحن وچھون ای آفتاب کھسن کہن چھن سندر زانن صبح وچ خبر شام وچھوا شام وچ خبر صبح وچھوا گارنٹی شاہ پانس متعلق کہن چھن گارنٹی وخذ من صحتک لمرضک صحت زنیو غنیمت امبرو کی بیمار گچھو ومن حیاتک لموتک زندگی زنیو غنیمت ام برو کی توی پیو ملاقات کرن موت سوت فرمز گبرا توبہ کرنس مز اج جلدی کرن قبل اس کے کی چپی ملاقات کرن موت سوت تریم نصیحت کرس میانی گبر ال کام گزرن اس تجہیز و تکفین اس اندر اجو کرن جلدی یہ گشت ونو نے تھیون میت ہتی امش ماس نے پوفن نے کرن چھ یون ات گشت وقت لگاون ات مز گے جلدی کرن سوریم فرمویس میانی گبرا اگر قرض دار آس قرض نخوال نس مز اج کرن جلدی ربا یتی شوارہ مکروز وارہ قرض دار اے عرش والا کر تہ تہندس قرضس نخوت وال تہ تہن قرض نخ اے ربا اسائی دعا ہشناونا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہشنائی دعا يسج تشهد سندر چه پارن اللهم انا نعود بك من عذاب النار پنه منگن اس الله تعالى اس كم نش عذاب ومن عذاب القبر عذاب قبر نش ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال فتنة الدجال نش رب اس پنه منگن الله تعالى سج دنياوي فتنة نش پنه منگن ام پچ دعا منگن اللهم انا نعود بك من المأثم والمغرم رب بي سيب قرضن لرزن اشت پنه رسول الله صلى الله عليه وسلم نش ميت اخن ام اس جناز پڑھن محمد الرسول الله صلى الله عليه وسلم صحابن فرموک ام اس ما قرض ارزاو کرنا مش قزتام پونس قرض ز دینار یا صور دینار رسول الله صلى الله عليه وسلم ہٹے پنن قدم مبارک صحابن فرموک امس پڑھن بو جناز کی اش میت مقروز یو استمبیا قرض دارن ہن خاطر یمنا قرض راٹن چھ لوکن پچھکن واپس لوٹاو یو استمبیا تین دی خاطر نبی علیہ السلام یل پنن قدم مبارک ہٹے اخ صاحب گو کھڑا عرض کرن دو پن بو والے مس قرض نہ یا رسول اللہ پنس بویس گسوا بکاری بکار گسو پنس بویس یس پنس بویس بقاری اور دنیاوی مشکلات و مذکر کہ مشکل ام سن دور قیامت کیوں مشکلات و مذکر ام سن مشکل دور حضرت رب العالمین پنس بویس گس اکار بکار یہ تعلیم اسلام یہ بوئس بوئے ونکس کھاران یہ ماج کوڑ کھاران کوڑ موج کھاران نچوس مول کھاران مالس نچو کھاران عجیب ماحول یہ عجیب قسمک ماحول گو یہ پید اللہ تعالیٰ دین یت قومس رت ہدایت اکار بکار گسو پان ونی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموت سوال کھنا کہ ام قرار زہنس بوال لکھ پڑ حس جناز کیوں دو گزرے امس فرموک نہ کول تھا عرض کرن میں ہنس گو ون طاقت بی گزرے کیوں دو فرمیش نہ کول تھا ام کر عرض میں گو نہ طاقت کیوں دو گزرے بی یہ شاہ صاحبہ پانے عرض کرن دو پن میں وول تمس میت سن قرض نہ کھیا رسول اللہ خوش گو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمیش شخص سے شی مالو سے وولت آز تم سن قرض نہ قبر من شہلو تمس مسل از تمس شہلو مسل قبر من آز بولت سے تم سن قرض نہ تم شہلو مسل قبر من گو قرض نہ خوال نس مز تہ گسو جلدی
پنچم نصیحت کر حس علی رضی اللہ عنہ یلی کوڑی ہند یا لڑکہ سن خطرہ آسی مناسب رشت میلان نکاح کرنس مز از کرن چلتے یہ چھنے خاص مز دیری پر دپن یہ کیا وجہ بے حیائی پھہلنک بے شرمی پھہلنک ناز کالجن مز تہ سکولن مز تہ یونیورسٹین مز تہ سڑکہ پکو پارکن مز گژھو باغن مز گژھو دکانن پیٹھ گژھو بازار گژھو شہر گژھو غام گژھو ژپر بے حیائی ہند بازار گرم وجہ یلی کوڑی ہند یا لڑکہ سند خطرہ اس مناسب رشتہ میلو اس کور نکاح اس پراڑے ات پراڑے لڑکس پراڑے امس گس نوکری میلن امس گس بزنس گوڑ سٹینڈ گژھن یہ گس گوڑ ٹھیک دار بنن دکاندار بنن یہ چھن توتام رشتس قابل اس پراڑے کوڑی گس مناسب رشتہ اس ونن کات کوڑی گس نکاحس مز ملازم گوڑ یون ام پت چھ دویمی پرایورٹی پٹ بزنس مین آسن پت گو دکاندار پت گو ٹھیک دار مناسب رشتہ گیاو دیندار لڑکہ آو کوڑی ہند خطرہ یا کوڑ میلے دیندار لڑکہ سند خطرہ پوری طور گھو نکاح نکاح کریں اس کو نکاحس مز دیری رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو امت کے نوجوان یا معشر الشباب امت کے نوجوان من استطاع منکم الباء فلیتزوج یتو استطاعت لبیو تو کریو نکاح فانه اغد للبصر واحسن للفرج ز فائدہ کرک نکھ ات حدیثس مز بیان نکاح بے شمار فوائد بے شمار فائدہ کرک نکھ بیان مگر ات حدیثس مز کرک یم ز بیان نمبر اخ امی نکاح کی برکت چھو اللہ تعالیٰ تہذن چشمن دون جکاو یعنی اللہ تعالیٰ چھو تہ بد نظری نش بچاو نمبر ز تہند شرم گاس تو اللہ تعالیٰ حفاظت یعنی بدکری نش تو اللہ تعالیٰ تہ بچاو بے حیائی نش تہ بچاو بے شرمی نش تہ اللہ تعالیٰ بچاو بد نظری نش تہ بچاو بدکری نش تہ اللہ تعالیٰ بچاو کم برکت نکاح کی برکت نکاح کی برکت اللہ تعالیٰ بچاو مگر یم نکھ فوائد معلوم آسن باوجود یہ مسلمان نکاحس مز ٹال مٹول نکاحس مز ٹال مٹول کر ہے کرو پگہ کال کتھ وری واد یتھے پن گزر نتیج نیران ماحول بگڑن دہ کھت دہ ماحولس اندر خرابی پید گھن ڈے بائی ڈے ماحول سن تباہی کن گھن اللہ تعالیٰ کرن یت امتس پہ پن رحم تو کرم اللہ تعالیٰ کرن اس حیہک لباس عطا حیہک زیور کرن اللہ تعالیٰ عطا نکاحس مز گھو جلدی کریں یلی وی نکاح آسو نا کرن پتہ گھو نکاح کریں امی دین مطابق گوڑ گئی ات مز جلدی کریں نمبر زی یلی وی کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پتہ گھن کرنس مز چیز تھوی ملحوظ نظر نمبر اخ کم خرچ اسراف نا اسراف نا ات مز کی نمبر زی ہاو باو نا ات مز فرمو یت نکاحس مز یم زی چیز آسن نمبر اخ ہاو باو آسن کی یہ گو اس ہاو باوس کن زیادہ کس مر دہ کوئنٹل تمس اس طاقت بیس اس طاقتی ام سن پن سورے کنت یا کورن بینکس کن روجو کیا امس ہمسائن دہ کوئنٹل مرم یہ دپن بمار بمار کا ہاو باؤ گھس نکاحس مز آسن کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تت نکاحس مز خور تو برکت یت مز نا ہاو باؤ آس تت نکاحس مز کورک بیان تت مز خور تو برکت اس کم از خرچس پہ یت مز نا اسراف آس کوتا اسراف سان نکاحن مز لچھ بد روپی سان نکاحن مز ضائع کرنا آج گیون والن لچھ بد روپی دن یہ حقیقت آج چھ گیون وول لچھ کم مانن بہت اوترا اکس جائیں نکاحس مے ست میڈیا اخ شخص دن بہت اس پتم ترہ وری ہت میڈیا ست کر یہ سہ قسم ہوت ون دون پت اس میں فنکار ست وتھن بہن آن پہ دتم اللہ تعالیٰ ہدایت ربن انس دینس کن ربن انس اسلام کن دون حال حال مے پن رشتہ اخ کر فون پن رشتہ دار اخ دن متا ثی میڈیا والن ست فنکار ست برو وتھن بہن فلن گیون ولس کر تو فون دون مے دس ٹھیک کر ہے مے گھر لڑکس خاندر بانہن لڑکہ سندس خاندرس پہ سہ پن گھر گیون دون مے دس ہے پانے کر تمس ست کت می دہ وری وہ وری پنچہ وری برو یہ کم تر دون سہ ووتم ہے مے کر تمس ست کت مگر سہ پونس ژھاڑن زیادہ پہم مس ہے کوتا ژھاڑن دن سہ ژھاڑن راتس ڈوڑ لچھ روپیے کوتا ڈوڑ لچھ دون وی کور مے تمس فون مے دس ہے بس فلان پومس گوڑ یاد مے دس ہے وی کورس مین سفارش قبول دن میان سفارش ون تم وی تروس بہ وہ ساس مگر اخ لچھ ترہ ساس تیل تہ راتس گیون ولس دن کوتا
اخلاشترو ساس ربي خاندرس پر امام چترهن دون مسجد پڑھناون نماز چترهن دون پنج وقت نماز پڑھناون سور جمعہ پڑھناون محلس مز آسے خاندر اتی نکاح تہ پڑھن محلس مز گزری کامس جناز تہ پڑھن دعا باقی چیز ام پت چمس امامس 3000 روپے 2000 روپے 4000 روپے محل ول دیون اللہ تعالی سند خاطر کریو تو فیصلہ یت قومس مز زنا مسخر زیادہ ہیون ول زیادہ کن مولوی زین زیادہ اوے شنس دین پڑھنس کن ون کے زیادہ دلچسپی نیون کی کیا ز دین اس سو قدر تو سو وقار میں باقی عوام چ نظرن من چ دین اس ورا کم قدر کم قدر و منزلت چ دینس تو وش مولوی اس کا پتین کوڑ ہند رشتس رشتس مز مولوی امی شا کوڑ مول آسان کوڑ دین خطر تایا کوڑ مول زبان میں شا کوڑ لاغین تاونس ہوت گو ہے بشوز دین دار یشو صفی اولوک نمائز یشو اجتماع برو برو آسا یشو دعوتی پروگرامن برو برو آسا مگر یہ بانو ہوس کوڑ دین دین دار اس دپن ہے امی سادس کرنا بو کوڑ حوال اگر من دین دار لڑکا آسا دپو سے پھلائن کوڑ چھے سے پھلائن دین دار لڑکس دین دپے میں شا کوڑ لاغین تاونس یشو ربی زساس نے ون یہ پکنایا پان کن یہ پکنایا میں آئین عزیز مسلمانو اشو دعوة اشو امتي جناب محمد الرسول الله ادعوة اشو شوب تلي دعوة ست عمل آسي نبي عليه السلام استشاو صحابي اخ رسول الله صلى الله عليه وسلم فرموز نکاح شوی نا قارون ام قرآن عرض مسجد کس کر نکاح بشوز غریب بشو شکل کمزور فرموز اذهب الى زاق من البيت الانصار نیر انصار صحابي سن گرد تمشا کور دپس بسوز اس محمد الرسول الله صلى الله عليه وسلم کوری کر مسجد نکاح یہ صحابی وقت گو یہ صحابی ایس بڑا سادہ ای وقت گو تیت سمکھو انصار صحابی از دبنیز بسوز اس محمد الرسول اللہ کور چھے تمس کر میں سجنے کا دبنیز گبر کارن کیا شک امون اس پوزر میں محاض شیز کمزوری آکھ سے شکل کمزور بیشونی میں مالو دولت ایمانش دولت چھم مگر مال چھم نا ایمان چھم غارت چھم مگر مال چھینی میں کیا دبنیز گبرہ نیار چھو ان کیس بکر کوئر سید مشور دبن یہ کریا کوئر سید مشور کور و چھوڑا ہی بون دوپن مالس دوپنس ابا جان یہ کیا کر رہے ہو سو مت دوپنس کوڑی چون رشتہ ہت او سیو مت یسو سوز مت محمد رسول اللہ دوپنس ابا چھ کیا بونتے دوپنس کوڑی شکلی چھی کمزور مال و دولت چھی نہ ایمس دوپنس ابا جان سے کرت فیصلہ غلط سمسا و چھ کوساو سو چھ کم سوز ایم سوزن وول چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چانی کوڑ چھ ایم سک نکاح کرن خاطر یہ میانے خاطر پسند کورمت محمد رسول اللہ یم تس کوڑ یم دین دار کوڑ یہ صفت رو اس یہ وصف رو اس تھے تو آبا و تمہارے ہی مگر تم کیا ہو تھے تو آبا و تمہارے ہی مگر تم کیا ہو ہاتھ پر ہاتھ درے منتظر فردا ہو قلب میں سوز نہیں روح میں احساس نہیں کچھ بھی پیغام محمد کا تمہیں پاس نہیں وزا میں تم ہو نصارا تو تمدن میں ہنود یہ مسلمان ہیں جنہیں دیکھ کر شرمائے یہود اللہ تعالیٰ دین بوزت عمل کرنو توفیق رب تھینو تو سر نی پن صفاظت سندر اللہ تعالیٰ تھین اشت پن صفاظت سندر یت نکاس مذکرین رب خور تبرق تاتا میں نسی مز بئیس تھین رب سلامت میں آنی مز ہمشیر استین اللہ تعالیٰ سلامت رب کرنک خور زندگی ہند عطا رب کرنک زندگی ہنس خوشحالی آتا مٹھاس بری زندگی کرنے کا اللہ تعالیٰ آتا اسسان حاضرین غائبین انسان